حموشته جدا كنفلتن زلنا ناي قانقا انجليش سلامتا وي بي انجليش سلامتا خنلاوت كلنا حدا بحدا خندينينا قداميتي هيلو مبزعتو غزي ابستفر على هاجرات نتقملا ناي سلامتا ملواوطيت كوينا علم لخاويت دهونتا مالتي لذي نابنت hello how are you today سلام كمي ويلكا نبلالنا مالتي زيادة قدامي تنفلت أزلنا hello ليتي هاي بخال أزلاربا لك كمناي hello ترجم يزلو واجن مسكربا يعرفتنا وينما مسكربتنا نتكمل مالتي hi nice to meet you سلام تبوغ ليلا يقبرلنا سالسيتي أبناي نوغو غزي نوغو أبسرح ويابتمتي أبن خدو اللو غزي سبات أبن رخبو اللو غزي نتكمل good morning so كمي حدير كان مبال نتكمل مالتي and كمي وعيلكا ويكا بروح معالتي خاخت كون تخيله كمي حديركا and بروح معالتي مثلتي أتهدمت مالتي and مسابنة ندرينا good morning did you sleep well سلام ده حديركا كمي حديركا سلام ده حديركا نبلالنا مالتي رابعتي good afternoon كفادوس نون يوزلو غزي أبناي قطري غزي زلو كنت كملا زلنا يزيها سلام تنخن اللهوت good afternoon نبل مسابنة ندهرينا good afternoon how can I help you كما يوعيلكا انتاي كحقزكا how شيء تدما how are you زيادة ما ناي تحتنا أزراربا خوينا نتسب كما يالله هيوتو تعنو كما ينبرالو بزيادة بتحتنا زلو أزراربا كن حتى تكلنا اينا نتكملا كنتنا انجلش فيديوتات نترادة لهم كتسالي عبزا چانلي فلو بمقبار وي سابسكرايب بمقبار نحرا يوتيوب تكاتلو لهم تسعبون تفليهم thank you